بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ ءِ ناما کہ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا۔ اے مردماں! بترس ات چہ وتی ہما پروردگارا کہ آئی ءَ شمارا جوڑ کتگ چہ یک جانے ءَ۔ چہ اے یکیں جانا آدم علیہ السلام مراد انت کہ انسان ءِ نسل چہ ہمائی ءَ پیداک انت۔ و جوڑ کتگ چہ آئی ءَ آئی ءِ زال۔ چہ آئی ءِ زالا حوا علیہ السلام مراد انت کہ آ دراہیں انسانانی مات ءِ حساب انت۔ چہ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما روایت انت کہ بی بی حوا چہ آدم علیہ السلام ءِ راستیں کشا پیداک بتا۔ اشی تائیدا ہما حدیث کنت کہ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت، ان المرأة خلقت من ضلع وان اعوج شيء في الضلع اعلاه، کہ جنیں آدم چہ کشا بزاں آدم ءِ کشا جوڑ کنگ بتا و اے چوٹتریں جاگہ آئی برزیں بہریں۔ صحیح البخاری، کتاب احادیث الانبیاء، باب خلق آدم و ذریته۔ و شنگ و شانگ کت چہ آ دوئیناں بازیں مردین و جنین، و بترس ات چہ ہما اللہ ءَ کہ شما چہ یکدگرا سوال کنت پہ آئی ناما، و بترس ات چہ سدگا و سیاد و وارثانی۔ والارحام عطف لفظ اللہ ءِ سرا ایں، بزاں واتقوا اللہ والارحام، کہ چہ اللہ ءَ بترس ات و چہ سیاد و وارثی ءِ پروشگا۔ ارحام جمع انت و رحم آئی واحد انت۔ رحم چکدانی ءَ گوشاں کہ چہ ودی پیدا بیگ ءَ پیسر چک ہمائی تہا بی، چو کہ رشتہ ءِ بنگیج ہمش انت، پمشا سیاد و وارثی ءِ برجاہ دارگ ءَ صلہ رحمی گوشگ بی۔ سیاد و وارثی ءِ برجاہ دارگ ءِ بابت ءَ بازیں حدیثے اتکگ و آئی ءِ فضیلت سک مزن انت۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، من احب ان یبسط له فی رزقه و ینسأ له فی اثره فلیصل رحمه۔ ہر کس لوٹیت کہ آئی روزیگ ءِ تہا برکت مان کنگ بہ بی و آئی عمر دراج بہ بی، گڑا آ صلہ رحمی بکن، بزاں وتی سیاد و وارثی ءَ برجاہ بداری۔ صحیح البخاری، کتاب الادب۔ بے شک کہ اللہ شمئے سرا نگہبانی کنوک انت۔ وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا۔ و بدیت چورہاں آیانی مالاں۔ بزاں وہدے کہ چورہ بالغ و مزن بباں و آیانی تہا بود و شعور گندگ ببی، گڑا آیانی مال ہمایانی دستا دیگ بباں۔ و بدل مکنیت گندگیناں پہ جوانیناں۔ چہ الخبیث ءَ خرابیں و بیکاریں مال مرادیں و چہ الطیب ءَ جوانیں مال مرادیں۔ بزاں چو مبیت کہ چورہانی جوانیں چیزاں شما بورئے و آیانی جاگہا وتی سلیں چیزاں آیاں بدیئے۔ اے سک ناجائز و حرامیں و یک بلاہیں خیانتے۔ و مورت آیانی مالاں وتی مالانی ہمراہیا، بے شک کہ اے مزنیں گناہے۔